السلام علیکم جی دوستو، کیا حال ہے؟ خیریت، ٹھیک ہو؟ چنڳے فٹ، طبیعت صحت بالکل خیر خیریت ہے۔ امید کراں سارے بھرا خیریت نال ہوسو، ٹھیک ہوسو۔ میں محمد اصغر، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ تے۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو نوں لائک کریسو، گھنٹے دے نشان کوں ضرور پریس کریسو، کیونکہ آوݨ والی ویڈیو بآسانی تہاݙے تک پہنچ سڳے۔ تے اڄ تہاکوں ݙکھیندے اپݨا ہی کاروبار جیڑھا میں اڄ شروع کیتی وداں اللہ دے حکم نال۔ جی ویور، بس سپرے کوں مکس کیتی پئے ہیں۔ ٹینکی ساݙی تے سے اڳے ادھی پاݨی دی کیتی کھڑا میں۔ ولا مریں کیک دی چلو۔ جی ویور، بس ہݨ ٹینکی چا گھدی سے، بس ویندے پئے سپرے کرݨ، تہاکوں بعد ݙکھیندے اتے گندم دے وچ۔ اللہ خیر کرے۔ ٹینکی تے بس لݙیج ڳئی ساݙی۔ جی ویور، تساں ݙیہدے پئے ہو میری گندم دی فصل، ماشاءاللہ۔ ایݙوں ایں سائیڈ نال ہے پئی تے ایݙوں ایں سائیڈ نال ہے پئی۔ ایݙوں تھوڑا پہلے رستہ ہئی، وت آندے ویندے سواریاں شواریاں ہن۔ جی ویور، ایکوں انتے کھلیندے پئے جو چل ویسی انتے۔